السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ شیردلیں بچ و ملوکیں مات و گوار۔ بچارت اللہ ءِ قدرت ءِ ہما ندارہ و نمونہ کہ شمئے دیم پہ دیما ایراں۔ شمئے چے حیثیت ہے؟ شما چے بلا ہے؟ فی الارض قطع۔ اے زمین یک پیم و یک وڑ نہ ایں، اشی چنڈ چنڈ ءَ۔ و ہر یک چنڈے گوں دومی ءَ لگتا ہم، کر پہ کراں، کش پہ کشاں، وت ماں وتا ہوراں، بلے فرق ہست۔ و ہمے فرق کوہ و گیاباناں، مخصوصاً مئے بلوچستان ءِ دمگ و علاقہاں، یک جاہے سہر سہریں، یک جاہے سیاہیں، شونزیں، سبزیں، ہمے یکیں زمین ءِ کش پہ کشاں، ڈن و کوہ و تل و گیابان۔ بلے وتی عادت و خاصیت ءِ تہا یک نہ۔ تو اشانا دیستا گندے او بنی آدم؟ ہما کاہ و بوچے کہ اے زمین ءِ سرا ردن، یک جاہے کاہ وشتر تام کننت و سبزتر انت، یک جاہے کمتر۔ وجنات من اعناب، و ہمے زمین ءِ تہا اللہ فرمان کہ من پیدا کرتگ بازیں باغ و بکلے چہ انگورا۔ اے شاہڑ، اے تاک، اے ناڑ، اے تلنگ انگورے کہ جوڑ بوان بنت، درستی چم ءِ چیرے کار انسان۔ نہ گندے؟ سردی ءَ اے تمامیں درچ و دارانی تاک شپنت و رچنت و ہشکیں دارے منا و ترا جاہ کے۔ پدا کرائی ءَ اشانی چوڑ و ناڑ درایان کن، تاکک درایان کن۔ لہتے درچاں قدرت خدا انچے کہ اول آیانی پل درکایاں، چونکہ حال گو اے زردالو، اے نسل ہرچی کہ درچ و دار۔ چہ حسنی، چہ جلوہ اے وقت اے دے۔ و ہمے پیما اے زمین پر تو کشار رودینی۔ چہ گلہ و چہ ذرت و چہ جو و چہ برنج و چہ ارزن و فلان و فلان۔ ہمے زمین تہا رودن۔ تو اے تعجب تہا ترا دور نہ دا انسان۔ تو یک چنکی دان ریچے و روے۔ کئے انت کہ اشان رودینی؟ ہما توما اے طاقت دنت کہ وقتے رودان بی ہمے زمین بدریت و درے ڈنا۔ و پدا چون نازرکیں۔ پمشا اللہ پاک فرمان کہ انبتنا، انبت، اے ہم انبتنا من رودینتگ۔ و زرع، کشار، و نخیل، مچ۔ مچ پدا چہ پیم؟ صنوان و غیر صنوان۔ یک یک گرک واہندیں مچ، درکے یک کتار و برزا۔ و لہتے ہنچین کہ یک کلی تا 5 و 10 گرک مچ رودی، چار رودی، پنچ رودی یک جا۔ گونگش پیداگ بی۔ و ہنچین ہستن کہ بگلا، لٹک بنا ہم چہ ہمود اللہ رب العزت امر و حکم پرتو گونگکے رودینی۔ کوپگ، گورنگ، آیانی تئی بلوچی زبان تا نام و نشان۔ اے تمامیں چیز چہ درہچ و دار تا مچ تا کشار تا انگور، یسقی بماء واحد، آپ یکے ورن۔ اگہ ہورے آپے یا تی اللہ کورے تچوکیں آپیں کہ تو چہ ہمشی پہ وت یک کورجوئی برے و برے، یا چاہی و چمگی جنے و انتظام کنے، آپ یکے، لیکن نفضل بعضها علی بعض فی الاکل۔ تام تہا اللہ فرمان کن، ما لہتی را دگہ لہتی سر فضیلت دے۔ آ تام کہ مزاتی ء، ربئی ء، پنجگوری سبزو ء، کیچ و مکران دمگ ء جدگالی یا کہ مصری ء، کہ تام چہ دومی ء جدا۔ نفضل بعضها، ہمے پیما انگور ء بچار۔ اے یک ملکے مئے سر کپت، یک علاقہ یا، گوشی قدیما مئے علاقہ 500 قسم انگور بوت۔ 500 قسم۔ تو اندازہ بجن، اللہ شان۔ و پدا کم بوان، کم بوان، چند قسم۔ و ہمے پیما مچاں اگہ بچارے چی قسم مچ۔ ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ اے تمام چیزانی تہا اللہ وجود و قدرت و توانمندی نشانی ہستاں، بلے پہ ہما قوماں کہ آیانا عقل و فکر، ہما چہ اشان نتیجہ کہ زمین ما زمین سر گرداں، اے منی ملک ایں، منی ملک ایں، اے منی ڈگار ایں۔ کے جوڑ کرتا؟ کے ترا داتا؟ تو مرے روے ہم دے ایر ایں۔ تو آہتگے اے تیار بوتا، پیسر ایر بوتا۔ چہ تئی آیگا پیسر اے ہست بوتا، چہ تئی روگا رند ہم ہست بیت۔ ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ عقل و دانائی واہنداں ادا اللہ مہربانیانی بازیں نشانی ہست کہ انسان چہ شرک و کفرا دور ببیت و پہ اللہ وحدانیت بیت و اللہ نیک و صالحیں عبادت گزاریں بندہ جوڑ ببیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔